دفتر بلوچی۔ سلام دوستاں، سنگتاں، مہرواناں، منا اسحاق خاموش۔ ما چون جوڑے، طبیعت وش شوے؟ ما روگاں اے ودی کجا؟ گلوبل ولیج آ۔ گلوبل ولیج ادا کہ استیں ما ہنو رویں۔ شمارا تہا پیش داریں کہ اے دبئی گلوبل ولیج تہا استیں چی۔ بیا ہے گما۔ جی، دوستاں، مہرواناں، ما اتکگیں گلوبل ولیج ء سر ایں۔ او اے گلوبل ولیج ء مین انٹرنس ایں۔ اودا چہ ما ٹکٹ زوریں، پدا کہ استیں ما ایشی تہا رویں۔ او ما شمارا پیش داریں کہ ادا استیں چی، ایشی تہا استیں۔ شما نام المی اشکتا گلوبل ولیج۔ ادا باز مردم، سک باز مردم کیت ایں، وھدے کہ بیگاہ 4 بجہ پچ بی، 4 بجہ پچ بی، ادا مردمانی رواہ نوکی اودا، اودا آ جاگہ کہ استیں، ٹکٹ زورگا نعیم روگا ایں کاشاپی ٹکٹ زورگا، ما ٹکٹ زوریں، پدا کہ استیں ایشی تہا رویں اور شمارا پیش داریں کہ ادا ہستیں چی۔ اے ٹکٹ ما زرتا روگا ایں توکا۔ جی دوستاں، اے گلوبل ولیج تہا ما اتکگیں، ما وتی ٹکٹ پنچ کتگ انت تو شما دیست کت کنے اے گلوبل ولیج توکا ما اتکگیں، ترگا ایں اور ادا اے کرتب پیش دارگا ہاں، یک سک باز زیبائیں وڑے۔ شما دیست کت کنے۔ شما، ما شمارا پیش دارا کہ ادا بازیں اے وڑیں بوتاں کہ باز صفائی گوما جوڑ کنگ بوتگاں اور مردم سک باز کیت ایں۔ دنی تا انو کہ ما اے ودی اے جاگہ اتکگیں، 4 ء 5 منٹ واسطہ انو نوکی ہمشی 4 بجہ بیگاہ گا پچ بی۔ اگاں شما کسے دورا چہ کاہے، ادا صحبا نے ہچ نیست۔ بیگاہ 4 ء بندات بی، پچ بی۔ جتا جتا ملکانی چچو وہدا بعد آئے گا نعیم جان؟ ما تقریباً 2 سال بی نیت۔ 2 سال بی نیت کگے۔ ہاں۔ سال۔ ہم سال اتکگے۔ سال ہم نیت کگے۔ ہاں، بلے مزنیں مدتیا بند بوتا ہے تقریباً۔ اے کویت دیما کہ استیں، کویت پویلین، کویت کہ استیں۔ ما اے تہا داخل بیں، پدا کہ استیں چاریں کہ دگہ۔ اے چاریں نیمگا ادا چی بندات بی کویت ایں، پدا دیما کہ استیں آ یمن ایں، پدا آ بحرین ایں، ایران ایں، مغرب ایں، انڈیا ایں، تھائی لینڈ وغیرہ۔ اچھا، اے کویت ایں، ہو۔ اے چا شما دیت کت کنے، اے کویت ایں۔ انو ما کویت پویلین داخل بیں اور شما پیش داریں کہ ادا چی چی ہستیں۔ ادا اصل گیشتر ادا ہر یک کنٹری ہے، وتی ثقافت، وتی چیز ہیراں، ادا کہ ہستیں پرفیوم بہا بوگا ایں، ادا مندریک بہا بوگا ایں، اے کسے تسبیحانی مزنیں کساسے شما دیست کت کنے بچار، ادا بہا بوگا۔ اے کویت توکا سجیں چیز ہستاں چی۔ ما ادا چہ در کپتے، ادا کہ استیں فوارہ ہستاں، ہاف اے۔ او ما کہ استیں روگا ایں یمن ءَ۔ اے بینگا۔ باز زبردست ایں بینگا۔ سلام، سلام، سلام۔ اے درو بینگ۔ بینگ۔ اور ما اگاں اے نیمگا بترنا، اے ہم بینگا۔ اے درست ادا بینگ بہا بوگا ایں۔ ارے، انگت ادا چہ ہلاس نہ بی، دیما بیا ما شر پیش دارا۔ ادا پدا بینگا۔ اے بچار، اے دگہ دگہ جارانی توکا۔ اے بینگانی، اے ہمیں آنی دود و ربیدگی چیزاں، یمن اے کہ کوہنیں کوہنیں چیزاں ادا شانی کرا ایرا، آرا۔ چیز مئے بلوچانی کرا ہم ہمے وڑا منی دستا کنگ بی۔ پادیکاں، چوڑیکاں، باہوبنداں۔ اے ہمے وڑے۔ وعلیکم سلام۔ درو انچو کوہنیں کوہنیں چیزاں، ثقافتی چیزاں ہیر کنگ بوتگاں، انچو قطار بندیں و ہمے وڑا کہ استیں بچا، اے مردکار اوشتاتا، اے منی خیالا انچو یمن اے نا؟ یمن اے، یمن ہمے پیما کہ استیں۔ قطار بنداں چو مئے وڑا۔ ظفر بینگانی تاما چشے، اے بینگ ترا چاشینی اگاں کجام کجام بینگی اگاں تام چشگی کجام بینگ اگاں زورگے تئی ارادہ استیں تو زرت کت کنے بینگ۔ 20 درم، 20 درم اے کہ استیں۔ اے پدا درمان نا، ادا شما دیست کت کنے۔ اے بچے اے اشکیں لیمبو آں۔ اے اشکیں لیمبو ایں۔ بری لیمبو نا۔ اے چہ لیمبو؟ اے چی اے شما وت؟ اے و لیمبو، سیاہیں لیمبو، بلے آ چی اے؟ تو ایم نزانے نا؟ اے لیمبو نا، اشیا تو بٹے توکا مان کن۔ اے لیمبو سک، چچا؟ سک وشیں۔ بٹے توکا اگاں اے مان کنگ بہ بی نا، باز وشیں۔ اے گردر، ازگند، او اے وڑیں چیزاں۔ زبر چے گندگا اے؟ حلوا؟ حلوا جلوا۔ اے ایران اے۔ روگ لوٹی شے توکا مارا چارگ لوٹی کہ ما ادا برواں باید۔ ادا ما دیما رواں شمارا پیش داراں۔ او پدا شما دیست کنے اے دیوالانی سرا اے نقش و نگاراں۔ اے سنگ ءِ گوما جوڑ کنگ بوتگاں۔ باز صفائی ءِ گوما۔ اے ہمے ایران ءِ کوہنیں وتی کلچر ءَ، وتی دود و ربیدگ ءَ، آہانی زند ءَ پیش کن۔ و کوہنیں زمانگ ءِ بادشاہ کجام دابا بوتگاں کہ آ وہدے وتی تخت ءِ سرا نشتگاں۔ اے ہمے عکاسی ءَ کنگا ایں و پیش دارگا ایں چیزا۔ دیست کت کنیں۔ و ادا ہم یک بانکی ءِ چے جوڑ کنگ بوتا، سوری، جوڑ کنگ بوتا۔ آئی بیک گراؤنڈ ءَ جمبر باز زیبائیں وڑے ءَ شما دیست کت کنیں۔ ادا کہ ما نو روگ ءَ ایں، اے جتا جتا کنٹری است ایں، اے KSA ایں، کنگڈم آف سعودی عربیہ، اے سعودیہ ایں۔ اور ادا اے مصر ایں۔ اے دیما ایشی کہ ما چدا رو، اے مصر ایں۔ بلے ادا بچار چونیں زیباہیں ندارگ ءَ، چونیں آبشار ءَ، چونیں، اے نیمگا ہم ہستیں، اے نیمگا پشدرا دیست کت کنے یک لانچے اوشتاتا۔ او اے دیما اگاں پدا آبشار ءَ چالو ایں جہلا شما دیست کت کنے، اے درو آبشار۔ پر تاہیریں ندارگاں، ادا مہلوک ءِ روگیں، آہگیں، وتی فیملیزانی گوما، وتی کسے سنگتانی گوما۔ ما ہم کہ استیں ہمے وڑا اتکگیں تر و تابا، ما ہم وتی تر و تاب ءِ مہم ءَ جنیں۔ اے نیمگا پدا اے ہمے سبز سبزیں آپ ءِ۔ او وہدے کہ ما ادا تہا رویں، اے پدا اے کہ استیں، ہمے کہ ما تہا رویں، ادا مصر ءِ دود و ربیدگ پیش دارگ بیش توکا استیں۔ اے ادا کہ اسٹیج شپا ادا گانا بجانا بی، ادا چہ مصر ءَ اتکگیں بازیں چیزاں کہ آ جتا جتائیں چیزاں آ بہا کنگ باں ادا جتا جتا وتی۔ یک دمکے کہ شتا سرجم ءَ درست یک حسابی فوڈ اسٹریٹ ہے۔ و پدا ادا ہم کہ استیں ورگ درست ہر یک ملک ءِ جدا جدا، ہاں، تھائی لینڈ ءِ ورگ ادا جوڑ بی، یا جاگے چائنیزاں، دگہ جاگے مطلب دگراں، دگہ دگہ ورگاں۔ اے سجہیں دمک کہ استیں ادا اے چیز جوڑ باں۔ اے درست کہ استیں جدا جدا ہیں شاپاں دکاناں کہ کسی ءَ برگر بہا بی، کسی جاگہ دگہ دگہ جدا جدا ورگ، بازیں ورگاں نام ما نزانیں۔ بلے ہے ہستاں۔ او شوق ءِ گوما ادا مردم بہا زوراں وراں۔ اے چائنا ءِ پویلین ایں، او ایشی ءِ دیما لہتے بت جوڑ کنگ بوتگ ہستاں۔ او باز جوانیں و زیبداریں۔ بیا گڑا تو ایشی ءِ گوما تئی ماکسی من ویڈیو گوما ترا اوشتارنا۔ چی گوشے؟ ہاں۔ ہاں، واجکار ہے نا؟ واجکار چینا ہے، گبوئی۔ کشے؟ تو چکا برے؟ زیبا ہیں ندارگ۔ منی بیک گراؤنڈ ءَ، منی ہے کش ءَ ظفر جان ایں، آ دیما نعیم جان ایں، گوں وتی وشیں ملگاں۔ اے عراق ءِ پویلین ایں کہ برزا، برزا عراق نبشتہ ہے۔ او اے افغانستان ءِ دود و ربیدگی چیزاں کہ ادا پیش دارگ بوتگ۔ کوٹاں و اے وڑیں ساماناں چی چیزاں ادا بہا باں۔ بلے ڈرائی فروٹ ادا باز ہستاں۔ شما دیست کت کنے۔ شاں مزنیں کساسے ادا۔ اے کوریا ءِ پویلین ایں، اے تھائی لینڈ ءِ پویلین ایں ادا۔ او ادا کہ استیں الیابان، جاپان ءِ کہ استیں پویلین ایں۔ او انچوش ما شمارا پیش داریں۔ جی، اے وھدی کہ ما ادا اوشتاتگاں، اے تھائی لینڈ ءِ پویلین ایں۔ منی بیک گراؤنڈ ءَ ظاہر ہے۔ آ پدا کوریا ءِ پویلین ایں ادا۔ اے دیما شما دیست کت کنے کہ آبشار آں، مردم ترگا ہاں۔ آ دگہ کہ استیں چائے ورگ ءِ واسطہ۔ شش گلوبل ولیج جاگہ گوشاں۔ اے جہانی میتگے یک حسابے ءَ کہ ادا دنیا ءِ کنٹریزانی، دنیا ءِ ملکانی پویلین جوڑ کنگ بوتگاں و اشانی تہا آہانی دود و ربیدگ ءَ گوں ہمگرنچیں چیز ایر کنگ بوتگاں پہ بہا ءِ ہاترا و مردم اشاں بہا زوراں و باقاعدہ مزنیں کساسے ءَ مردم بہا زوراں، بلے ادا چیز گران ایں، ہاں، سستا نہ ایں ادا چیز۔ اگاں شما گوش کہ ادا 2، 3، 4، 5، 10 ہزار ما برے تھائی لینڈ ءَ سر کپی نہ کپی، گڑا ما تھائی لینڈ ءِ پویلین ءَ بچار چی۔ اے تھائی لینڈ ءِ پویلین ایں کہ ایشی ءِ تہا اشانی وتی کلچر ءِ چیز ایراں، بہائی چیز ایراں، گد استاں ایراں، او ورگی سامان سک باز استیں ادا۔ او اے کہ استیں کاشاپی ایں۔ نعیم جان کاشاپی ایں کہ مارا آورتگی کہ استیں ادا مرچی ترینگا۔ او ما ادا کہ استیں انجوائے کنگا ایں، ترگا ایں۔ ماسک ءَ دپا کنے کہ پدا واجہ کہ مارا گوشی کہ شما ماسک دپا نہ کتا۔ ہاں، بیا۔ بیا۔ 20 کلدار، 20 درہم ءِ یک آئس کریم ایں۔ اور اے پدا کسانیں آئس کریم ایں، 20 درہم۔ ہاؤ۔ چیچو گوشتے؟ 20 پیسہ؟ ہاؤ۔ ہاؤ۔ ادا من شمارا دیما براں پیش داراں کہ یک بلاہیں اسٹیج ادا، ادا کرسیانی مزنیں یک رویں ادا۔ ادا مغرب ءَ بعد ادا ڈانس جاگہ ایں، ادا کہ استیں پروگرام بی۔ تو اندازہ ادا کرسیان کساس سر چہ، کرسی سر جتا، لہتے مردم محلہ نندگا شروع ایں، کاں ننداں کہ اے اسٹیج ایں، مزنیں اسٹیج ایں، بلاہیں اسٹیج ایں کہ ادا کہ استیں پروگرام بی اور چی بی۔ او اے کرسیانی مزنیں بیک گراؤنڈ ایں، درچکے ظاہر ایں، کرسیانی مزنیں کساسے ادا۔ ہاں؟ چی درچکے؟ اے اصلا کہ استیں مصنوعی آرٹیفیشل درچکے، ایشی ءِ تاکانی جاگہا مرچوکاں کسانیں کسانیں لیٹاں لگتگاں۔ اے شپا روک باں، جلوہ دیاں باز۔ آ درچک، ہمے درچک ءِ بابت ءَ کہ من گپ ءَ اتاں۔ بس شوکیں جاگہے ءَ ایر کنگ بوتگ ءُ ڈولدار ایں۔ چاریں نیمگا اے ندارگاں شما گندگا ئے، دیست کت کن ئے۔ اے جاگہ گوشاں گلوبل ولیج، قریہ عالمیہ۔ دنیا ءِ کجام کجام ملکاں چہ مردم ادا کاہاں کہ چارگ ءِ واسطہ۔ اے دیما منیگا سوریا۔ ہاں، کسے؟ اے سوریا ایں۔ اے پویلین ایں۔ کہ الوتے کنگا اتیں اصلا ما۔ ہاں، الوتے کنگا اتیں۔ ما گوشگا اتیں، خدا ما بروں ظفر جون فوٹو۔ او، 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 برابر۔ ظفر تو اس کو۔ ہاربر فورس۔ آئی جی، ہاربر فورس۔ ادا گاڑی تچگا ایں، ریس بوگا ایں ادا۔ توکا خوش دیما بلائیں بلائیں سیفٹی ءِ واسطہ اے اصلا جتگاں کہ ادا منی پشتیں جاگہ لکھتا دارالعود۔ دارالعود ءِ معنی اش انت کہ عطرانی وشبوئیانی لوگ۔ و ایشی توکا وشیں عطر و وشبوئی۔ درچکانی سرا لہتے مردم رنگیں یار چارگ لوٹاں، چی کنگا ایں؟ شما بیا بچارے نہیں چی بوگا ادا۔ ادا یک مردے درچکے سرا درنگے منی حالا ادا چا۔ اے درنجکے ہو؟ اے درنجکے، اے دوئیں مردم چی گوشگا؟ اے چی گوش؟ اے وت موتا چی گوشگا ہاں؟ او ہمے حسابا اے ہم کہ یک وتی ہما ملک ءِ آرٹسٹاں کہ جوڑ کتا، آہانی کلچر ءَ شو کنگا ایں کہ مچانی سرا سر کپاں، مچانی سرا سر کپاں یا درچکانی سرا سر کپاں، تو آ پدا وت موتا چونیں وڑیا اوشتنت و گپ و تران کناں، ہما درچکے بنا۔ اے ہمے وڑا گوشے پورا یکی گوما ہلوت کنگا ہاں یا ایشی بارہ گپ کنگا، خبر کنگا۔ ٹھیک ہے۔ اے امارات ایں، دبئی ایں۔ اور ادا کست زانگ بی کہ دگہ دگہ نیکراہانی چنچو شرف ہستیں۔ سجیں جدا جدا کنٹری، جدا جدا ملکانی، جدا جدا نیکراہاں۔ اور ہمے حسابا کرسمس ودی نزدیک ایں اور کرسمس ٹری جوڑ کنگ بوتا۔ مردم آئیگا، شبنا عکس کشی کنگا اور پدا گوزگ و روگا ہاں، وتی راہ روگا ہاں۔ شما دیست کنے اور مردمانی مزنیں کساسے ادا اے ودی ساڑی انت۔ It's beginning to look a دوستاں، شرپمنداں، مہرواناں، اش ات گلوبل ولیج، ما وتی تر و تاب کت۔ شما دیست کنے بیک گراؤنڈ ءَ باز جوانیں وڑے ءَ زیبداریں، شریں وڑے ءَ مئے تر و تاب بوت۔ من ظفر اکبر اور نعیم کاشاپیا۔ شما گندگا کہ مردم روگ ءَ آیگا ہاں اور منی بیک گراؤنڈ شما دیست کت کنے کہ چنچو زیبداریں، شپ چنچو زیباہیں، وشیں، تو اے کستیں گلوبل ولیج۔ نعیم، چون لگت ترا؟ نعیم گوشگ ات کہ منا باز وش بوت پروگرام، اے بس تر و تاب، ظفر ہم باز وش بوتگ اے تر و تاب۔ اور ما شما منتوار کہ شما گوں ما ہمراہداری کت، مئے ویلاگ چارت۔ تو اگاں شما دنیگتا سبسکرائب نہ کتا، مئے ویلاگ اشی المی سبسکرائب بکنے، اشیا گوں دگہ سنگتاں شیئر ہم بکنے، شما منتواریں۔ مئے روچ شپ وش باتاں، سلامتی پہ شما، ہر جاہ وندا نشتگیت سلامت باتے۔ اے ویلاگا گوں وتی سنگتاں الم شیئر بکنے۔ History maker Balochi.